ਲੱਗਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰਾ ਚਸਦੇ ਆਦਾ ਕੀ ਵੇ ਸਜਾ ਤੂੰ ਮੌਲਾ ਹਸਨ ਦਾ ਫਿਰਾ ਤੂੰ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਦਾ ਫਿਰਾ ਤੂੰ ਬੀਬੀ ਕੁਲਸੂਮ ਦਾ ਫਿਰਾ ਜੀ منظر وکھنا کھپا تمام نے عباس دے زخمی سر تلے رکھیا ہے سجیا تمام نے نک امامت بلند کیتی ہے سیدا دے عباس نگاہ مار میں گڑا لیا میں علم عباس دی قسم ہے عباس نگاہ ماری ہے دو بیبیاں ایک مصلی تے بیٹھی ہے ایک مٹی تے بیٹھی بچڑے راضی طلب کیا گیا آیا میں دسا پھرا آیا میں پتر مایا پھرا آیا میں مسافر پھرا اللہ بادشاہ جان دے جڑ ویلا کہایا میں نہ تسا مسافر بنا حضرتارا چوتھی دا واقع لگے یا حسین منہ تے اج تے سیدہ تے غازی ہن دس دے میرا بڑا نقصان ہی آواز بٹھاویں میرا بڑا نقصان ہے اس لائی کیا لیا غازی آ دے مالا رکا دے کیوں سیدہ تے پہلی دا بسد ہوئی میری زینب بھاج پڑی ہے دوجی دا بسد ہوئی زینب برکا سر تے پایا ہے ہن بھین پیا دی ہوئی میں میں بجنا ہے پھر چلو